أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بۇ يەرگە ھازىر بولغان ۋە ھازىر بولمىغان بارلىق قېرىنداشلىرىمىزغا ئاللانىڭ سالامى بولسۇن. بىز بۈگۈن ئىستانبۇلنىڭ بەشىكتاش رايونىدا خىتاي كونسۇل تەرىپىدىن بىزنى بېسىۋالغانلىقىنىڭ 70 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بىر پائالىيەت ئۆتكۈزىدىغانلىقىدىن بۈگۈن خەۋەر تاپتۇق. بىز خەۋەرنى كېچىكىپ تاپقانلىقىمىز ئۈچۈن، ئۇ خىتايمۇ بىزنىڭ مۇشۇنداق قىلىشىمىزنى ياكى بۇنىڭدىنمۇ چوڭ پائالىيەت قىلىشىمىزنى ھېس قىلغان خىتاي بۇنى مەخپىي تۇتقانلىقى ئۈچۈن بىز كېچىكىپ خەۋەر تاپتۇق. بۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىزنىڭ نۇرغۇنلىرى بۇنىڭدىن خەۋەر ئالالمىدى ياكىدە خەۋەر تاپقان بولسىمۇ، بۇ يەرگە كېلىشكە شارائىت جەھەتتىن قىستالدى، ئۆزۈرلۈك بولدى. بىز بىر نەچچىلىغان قېرىنداشلىرىمىز بۇ يەرگە كەپتۇق. بۇ يەرگە كېلىشتىن مەقسەت مۇددىئايىمىز، بۇ ئىپلاس نىجىس مەلئۇنلىنىڭكى بۈگۈنكى كۈندە بىزنىڭ شەرقىي تۈركىستاننى ئۆزىنىڭ تەۋەلىكىگە قوشۇۋالغانلىقى، يەنى بېسىۋالغانلىقىنىڭ 70 يىللىقىنى تەبرىكلەشتىن ئىبارەت بۇ تەنتەنىسىنى ئىنكار قىلىش ئۈچۈندۇر. ئۇ خىتاي ئىپلاسنىڭكى بىز ئۇ يەرنى بىزنىڭ ئايرىلماس بىر قىسمىمىز ياكىدە بىزنىڭ دۆلەتكە قوشۇلغانلىقىغا 70 يىل بولغان كۈن دېگەنگە ئوخشىغان بارلىق گەپلىرىنى بىز ئىنكار قىلىمىز. ئۇ يەر ھېچقاچان خىتاينىڭ ئەمەس، بۇندىن كېيىنمۇ خىتاينىڭ بولمايدۇ. ئاللا خالىسا، ئىنشائاللا، بىئىزنىللا، بۇ شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ پاك زېمىننى بۇ نىجىس خىتايلارنىڭكى نىجىس تاپىنىدىن قان بىلەن قانداق كىرگەن بولسا، شۇنداق چىقىرىۋېتىمىز. نۇرغۇنلىغان زور بەدەللەرنى تۆلىتىپ چىقىرىۋېتىشقا جانابى ئاللاھتىن بىزلەرنى مۇۋەپپەق قىلىشىنى تىلەيمىز. شۇنىڭ ئۈچۈن بىز مەيلى ئۆزىمىزنىڭكى شەرقىي تۈركىستان خەلقىگە بولسۇن، تۈرك خەلقىگە بولسۇن ۋە جۈملىدىن خىتايلارغا بولسۇن، شۇنى دەيمىزكى، شەرقىي تۈركىستان ھېچقاچان خىتاينىڭ ئايرىلماس بىر قىسمى ئەمەس. شەرقىي تۈركىستان، شەرقىي تۈركىستان دېگەن نام بىلەن، ئىسىم بىلەن ئۆزىگە ئايرىم، ئالاھىدە بىر دۆلەت. ئىنشائاللا، بۇندىن كېيىن ھەم دۇنيادىكى ئەڭ مەشھۇر، ئەڭ كۈچلۈك دۆلەتلەردىن بىرسى بولۇپ، ئوتتۇرىغا چىقىدۇ، نامايان بولىدۇ. جانابى ھەق سۇبھانەھۇ ۋە تائالا زالىملىرىنى بۇ زۇلمىدا مەڭگۈ قىلمايدۇ. زالىمنىڭ زۇلمى ھامان ئاخىرلىشىدۇ. بۇ ئاللانىڭ قانۇنىيىتى، دۇنيانىڭ قانۇنىيىتى. ئۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن بۇ يەرگە خىتاينىڭكى بۇ شەرقىي تۈركىستاننى بېسىۋالغانلىقىنىڭ 70 يىللىقىنى تەبرىكلىشىدىن ئىبارەت بۇ قىلىقىغا ئىنكار قىلىش ئۈچۈن، بۇنى رەت قىلىش ئۈچۈن، بۇنىڭغا نارازىلىق بىلدۈرۈش ئۈچۈن بۇ يەرگە چىقتۇق. شۇنىڭغا ئوخشاش، بۇندىن كېيىن ھەم خىتاينىڭ ھەر ۋاقىت، ھەر قانداق قىلمىشىغا بىز ئاۋازىمىز بىلەن، ئىش ھەرىكەتلىرىمىز بىلەن، ئەمەلىي كۈرەشلىرىمىز بىلەن تاقابىل تۇرىمىز، قارشىلىقىمىزنى بىلدۈرىمىز. بارلىق شەرق ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! بارلىق شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرەتتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزنىڭكى خىتاينىڭ بۇ قىلمىشىغا پات-پات ئارىلاپ شەرقىي تۈركىستاننى بېسىۋالغانلىقىنى تەبرىكلەشتىن ئىبارەت ۋە شۇنىڭغا ئوخشىغان زۇلۇم سىياسەتلىرىنى ئىزچىللاشتۇرۇش ۋە ئۇنى مۇقىمداش، ئۇنى مۇئەييەنلەشتۈرۈشكە ئائىت ھەر قانداق پائالىيەتلىرىگە ئىنكار قىلىشتا، ئۇنىڭغا نارازىلىق بىلدۈرۈشتە، ئۇنىڭغا رەددىيە بېرىشتە پۈتۈن قېرىنداشلىرىمىزنى ئاكتىپ ۋە سەزگۈر بولۇشنى قېرىنداشلىرىمىزدىن تەلەپ قىلىمەن. ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى ھەق يولدا مۇستەھكەم قىلسۇن. ئامىن. زالىمغا قارشى تۇرۇشتا، زالىمنىڭ زۇلمىنى ئىنكار قىلىشتا، ئۇنى رەت قىلىشتا، ئۇنىڭغا ئىنكار قىلىشتا مۇستەھكەم قىلسۇن، كۈچلۈك قىلسۇن. ئامىن. بۇ مۇناسىۋەت بىلەن مېنىڭ دەيدىغىنىم مۇشۇنچىلىك. ئەمدى تۈرك قېرىنداشلىرىمىزغا، نېمە، يۈسۈپ ھاجىم بۇنىڭغا قارىتا بىر نەچچە ئېغىز سۆز قىلىدۇ. قېرىنداشلىرىمىزنىڭكى بۇنىڭغا ئوخشىغان پائالىيەتلەردە بۇندىن كېيىن ئاكتىپ بولۇشىنى ئۈمىد قىلىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بارلىق دوغۇ تۈركىستانلى قارداشلىرىمىز، ئاللاھۇ تائالانىڭ رەھمىتى، بەرىكىتى پۈتۈن دۇنيا يۈزىدىكى مۇسۇلمان قارداشلىرىمىزنىڭ ۋە دوغۇ تۈركىستاندىكى چىن زالىملىرىنىڭ تۈرلۈ-تۈرلۈ ئىشكەنجىلىرى بىلەن تۈرلۈ-تۈرلۈ ھىيلىلىرى بىلەن ھاپسلەردە ھاپسىدەك، چىن زالىملارنىڭ ئېلى ئالتىندا ياشايان ۋە ياشامايا چالىشان ئۇيغۇر تۈركلەرنىڭ ۋە دۇنيانىڭ ھەر تارافىنا دا چىقىپتا ۋەتەن، مىللەت دېيەن ۋەتەن ھەسرىتى بىلەن، قارداش ھەسرىتى بىلەن ياشايان ۋە پۈتۈن دۇنيا يۈزۈندىكى ئۇيغۇر ۋە تۈرك قارداشلىرىمىزە ئاللاھۇ تائالانىڭ سالامى، مەغپىرىتى، بەرىكىتى جۈملىمىزە بولسۇن. ئامىن. قارداشلىرىم، شۇ ئان دوغۇ تۈركىستاندىكى قارداشلىرىڭىزنى چىن تېررورىستلىرى، چىن زالىملىرى تۈرلۈ-تۈرلۈ ئىشكەنجە ياپاراق، تۈرلۈ-تۈرلۈ ھىيلىلەرلەن بارابەر دوغۇ تۈركىستاندا بىر سويقىرىم ياپماقتىدىر. قارداشلىرىمىز، بۈگۈن ئۇتانمىدان ئوسمانلىنىڭ توپراغىندا، تۈركلەرنىڭ توپراغىندا ھېچ ئۇتانمىدان، يۈزى قىزارمىدان، چىراھان ھوتېلىندە بىز دوغۇ تۈركىستاننى بىز ئىشغال ئېتتىغىمىزە بايرام ياپىيورۇز، يېمەك ۋېرىيورۇز دىيە ئۇتانمىدان ئوسمانلىلارنىڭ قالىسى بولان ئىستانبۇلدا توپلانتى ياپابىلمەكتىدىر. قارداشلىرىمىز، دوغۇ تۈركىستان ئىككىنچى ئابدۇلئەزىز زامانىندا ئوسمانلى توپراق بولدۇغۇنۇ پۈتۈن دۇنيا بىلىيور. ھەركەس بىلىيور، قارداشلىرىمىز. چاناققەلىدە بارابەر ساۋاشتۇق، ئىستانبۇلدا، پېتىدە بارابەر ساۋاشتۇق. پۈتۈن دۇنيا يۈزۈندىكى مۇسۇلمانلار ۋە ئاللاھۇ تائالا بىلىيور، قارداشلىرىمىز. شۇ ئان بىزنىڭ دۇنيانىڭ، ئاللاھتان باشقا سوڭرا مەزلۇملارنىڭ ساھىبى بولان، ئاللاھتان سوڭرا مەزلۇملارا ساھىب چىققان سايىن رەجەپ تايىپ ئەردوغان دادا بۇ قارداشلىرىنا ساھىب چىقمىسى لازىم. ئالپئارسلان تۈركەشنىڭ زامانىندان چېكىپتە بۇنىڭ ۋارىسلىرىدە دوغۇ تۈركىستاندا بۇ قاتلىياما دۇردۇرىجەك زامان گەلمىشتىر. ئارتىق قارداشلىرىڭىزدىن ئىستىمىدەن بىز كىمدەن ئىستىيەجاز؟ شۇ ئان پىلىستىن دىيورۇز، قارداشلىرىمىز دىيەجاز. ئاراقان دىيورۇز، چېچەنىستان دىيورۇز، دىيورۇز، دىيورۇز. ئەمما بىر ئۇنۇتتۇغۇڭۇز شەي بار. دوغۇ تۈركىستان تۈركلەرنىڭ ئاتا ۋەتىنى بولان، تۈركلەرنىڭ ئانا ۋەتىنى بولان، بىزنىڭ ئاتا ۋەتىنىمىز بولان دوغۇ تۈركىستاندا چىن زالىملىرى، بىز شۇ ئان تۈركىيەنىڭ ھالىنى شۇ ئان نېيە بەنزەتىيورۇم بىلىيورمۇسۇنۇز؟ ئۇ چىن زالىملىرىنىڭ بىر قۇرشۇن ئاتمىدان سىزنىڭ يولىڭىزنى ياپاجام، سىزنىڭ تارلىڭىزنى ئېكەجام، سىزنىڭ پۈتۈن ئىشلىرىڭىزنى ياپاجام دېيەن گىرەن چىن شۇ ئان دوغۇ تۈركىستاننى نە ھالا گەتتىردى بىلىيورمۇسۇنۇز؟ ئەمما بىز بۇ تۈرك قارداشلىرىمىزنىڭ، بۇ زالىملارنىڭ ئويۇنىنى بۇزىجاز. تەكبىر! ئاللاھۇ ئەكبەر! تەكبىر! ئاللاھۇ ئەكبەر! تەكبىر! ئاللاھۇ ئەكبەر! ئۇنىڭ ئۈچۈن شۇ ئان دوغۇ تۈركىستاندا بىزنىڭ ئەركەكلىرىمىزنى ھاپسە ئاتىراق، ھەپستىن چىقارسا دا 2-3 ئاي ياشاماس ھالىنا گەتتىرمىشتىر. بۇ ئىنسان ھەقلىرى، ئىنسان ھەقلىرى دىيورۇز. نەردە بۇ ئىنسان ھەقلىرى؟ قارداشلىرىمىز، بىزە ساھىب چىقىڭ. دوغۇ تۈركىستانلىق ئۇيغۇرلۇق قارداشلىرىڭىزە ئەگەر ساھىب چىقمىسىڭىز، مەھشەر كۈنى، مەھشەر كۈنى بۇنىڭ ھېسابىنى بېرەلمەسسىنىز، قارداشلىرىمىز. پىلىستىننى 10 دەپا دىيورسۇنۇز، دوغۇ تۈركىستاندىكى قارداشلىرىڭىزنى، سويداشلىرىڭىزا ساھىب چىقمىڭىزنى ئىستىيورۇز. بىزنىڭ بۇرىيا گەلەن دوغۇ تۈركىستانلىرىمىز چالىشما ئىزنى يوق، كىملىكى يوق. شۇ ئان دوغۇ تۈركىستاندىكى قارداشلىرىڭىزنى باشقا ئۆلكىلەر چىنە قارشى، پارايا قارشى، پۇلا قارشى گېرى ئىئادە ئەتمەكتىدىر. بىزنىڭ قارداشلىرىمىز تۈركىيەدە دە بىرقاچ تانە ئىئادە بولمۇشتۇر. بۇنىڭ ئۈچۈن قارداشلىرىمىز، قارداشلىرىڭىزا ساھىب چىقىڭ. بۇ چىن شۇ ئان شۇردا 70 يىل سەنەسىلىكىنى دوغۇ تۈركىستاننىڭ ئىشغالى دىيە ئاڭلاتىيور. سەي چىن، سەن ئۇنۇتما، سەن بىزلەردەن قورقاراق، تۈركلەرنىڭ ئاتاسىندان قورقاراق سۈرلەر ياپان زالىم چىنسىن. بىر كۈن گەلەجەك، ئوسماننىڭ ئاياق سەسلىرى گەلەجەك، قاچاجاق دېلىك بولالمىياجاقسىن. ئاللاھۇ تائالا پۈتۈن تۈرك سويۇنا بىرلىك، باراۋەرلىك بەرسۇن. ئەسكى ئوسماننىڭ ئاياق سەسلىرى كەلسۇن. بىزنىڭ شۇ ئاندا داغلاردا، بايىرلاردا مەممەتچىكلىرىمىز مۇجادىلە ئېتەندە ئۇلارغا كۈچ-قۇۋۋەت بەرسۇن. بىر كۈنى مەممەتچىكلەر دېيەجەككى، ئانا ۋەتىنىمىزنى ئالاجاز دېيەجەك. بۇ چىن ئۇ زامان شاشىراجاق. ھەپپىڭىزدىن ئاللاھ رازى بولسۇن. بىزگە ساھىب چىقىپ، قارداشلىرىمىزلا بىرلىك، باراۋەرلىكنى قۇرمىڭىزنى ئىستىيورۇم. ھەپپىڭىزدىن ئاللاھ رازى بولسۇن. تەكبىر! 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 پۈتۈن دۇنيا يۈزۈندىكى تۈرك قارداشلىرىمغا سەسلەنىيورۇم. تۈركنىڭ تۈركتىن باشقا دوستى يوقتۇر. بۇنى خاتىرىلاتىيورۇم. بىز قاردىشىز، بىز ئەقرابايىز، بىز بىرىز. چىننىڭ ئىنشائاللا پۈتۈن ھىيلىلىرىنى ئۇيغۇر تۈركلىرى تۈركىيەدە بۇزاجاقتۇر. بۇندىن ئەمىن بولۇڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. Esselamu aleyküm ve rahmetullahi ve berekatuhu. Benim bugün hitabım faşist Çin hükümetidir. Bu akşam faşist Çin hükümeti iktidarı ele geçirdiğinin 70 yılını burada kutlamakta. Biz ise vatanımızın işgalinin 70 yılını protesto etmek için buradayız. Ben bu faşist Çin hükümetine sesleniyorum. Ey faşistler! İşgal ettiniz 70 yıldan beri. İşgal ettiğiniz yetmedi, doğal kaynaklarımızı da yağmalayıp iktisadınızı, ekonomik gücünüzü güçlendirdiniz. Şimdi de güçlenen ekonominize güvenerek dünyayı aldatıp hakim olma teşebbüsüne giriştiniz. Biz bu akşam az sandık bir grup olsak dahi 35 milyon Uygur'u temsilen burada bulunmaktayız. Ve size sesleniyorum. Siz ebediyen Doğu Türkistan'a hakim olamayacaksınız. Sizin artık sonunuz geldi. Biz size şunu bildirmek için geldik. 35 milyon, siz katlede ede arta kalan 35 milyon Uygur son nefesine kadar, hatta sadece bir tek Uygur kalana kadar bağımsızlık mücadelemizi sürdürmeye kesin kararlı ve azimli olduğumuzu bilin. ھەق، ھوقۇق، ئادالەت، تۈركىستانغا ھۆرىيەت! ھەق، ھوقۇق، ئادالەت، تۈركىستانغا ھۆرىيەت! ھەق، ھوقۇق، ئادالەت، تۈركىستانغا ھۆرىيەت! زالىم چىن، ئادالەت، تۈركىستانغا ھۆرىيەت! Siz زالىم چىن، تۈركىستاندىن دەپۇ! زالىم چىن، تۈركىستاندىن دەپۇ! Siz vatanımızı işgal etmekle kalmadınız. Artık orada dünyaya hakim olmak için başlattığınız Bir Kuşak Bir Yol projesini gerçekleştirmek için buna mani teşkil ettiğini düşündüğünüz Doğu Türkistanlı Uygur Türkler başta olmak üzere tüm Türk soyunu kurutmaya karar vermişsiniz. Ama buna asla asla Cenab-ı Allah müsaade etmeyecektir. Çünkü yoktan var eden, varı yok eden ancak Yaradan Rabbimizin kudreti dahilindedir. Sizin asla değil. Ve hayal ettiğiniz gibi dünyaya hakim olamayacaksınız. Ve bu asır sizin rüyanızı canlandırdığınız gibi dünyaya hakim değil, helak yılınız olacaktır. Bunu bilesiniz. زالىم چىن، شاشۇرما، سەبرىمىزنى تاشۇرما! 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 Dünyayı kandıra geldiniz. Sizin yalancılık ustalığınızı dünya biliyor artık. Artık sizin yalanınıza hiç kimse kanmayacak, kandıramayacaksınız. Hele biz Uygur Türkleri Türkiye'yi de başka ülkeleri kandırıp koloniniz haline dönüştürdüğünüz gibi Türkiye'ye de o şekilde dönüştürmenize asla müsaade etmeyeceğiz. Biz buradayız ve biz nefesimizin sonuna kadar lokomotif, Türk dünyasının lokomotif olan Türkiye'yi gözümüz gibi koruyacağız. Türkiye'nin asla ve asla size teslim olmasına müsaade etmeyeceğiz. Türkiye sizin diğer devletlerde düşündüğünüz gibi zayıf bir devlet değildir. Türk milleti de sizin sandığınız gibi aciz bir millet değildir. Bunu rüya olarak görün. Siz rüya görüyorsunuz. Ama yarın uyandığınız zaman Hepsini geçmişte olduğunu göreceksiniz. Sizin helak yılınız olacak, helakınız yakındır. Türkistan Çinliye mezar olacak. Türkistan Çinliye mezar olacak. Türkistan Çinliye mezar olacak. Türkistan Çinlilerge mazar olacak. Türkistan Çinlilerge mazar olacak. Ve Türkistan Çinlilerge mazar olacak. İkincisi, şu anda resepsiyonda bulunan kendi Uygurlarıma, oradaki Uygurlara, o zavallılara, onun içinde bulunan bir grup hainlere de sesleniyorum. Bu faşist Çin'e o kadar medet ummayın, onlara güvenmeyin. Sizin de akıbetiniz tıpkı Nur Bekir gibi olacaktır. Sizi tepe tepe kullandıktan sonra sonunda sizi de kesecektir bu faşist Çinli. İnanmayın, ona kanmayın. Üçüncü olarak orada bulunan yerli Türk halkına sesleniyorum. Siz de Çin'e kanmayın. Çin bizim atalarımızın dediği gibi güler yüzlü ve yumuşak ipek kumaşıyla dünyayı kandıran bir millettir. Atamızın nasihatini kulağınıza küpe edinin. Ona kanmayın. Onun tatlı sözüne, yumuşak ipek kumaşına kanmayın, aldanmayın. Yoksa akıbet çok vahim olacak. Siz de ona aldanıp da, ona inanıp da onun yanında yer almayın. Sonu ne olacağını, dünyadaki çok örnek ülkeler var. Orta Asya var, Afrika var, Orta Doğu ülkeleri var. Onlara nasıl teslim oldular? Onların bir kolonisi haline nasıl geldiler? Bunlar hepsi ibretliktir. Lütfen Türk milleti, buna inanmayın. Hükümetimizi de bu konuda uyarıyoruz. Lütfen kısa vadeli çıkar için uzun vadenizi yakmayın. Türkiye'nin geleceğini yakmayın. Ve son olarak şunu da söylüyorum. Son zafer İslam'ındır. Son zafer Müslümanlarındır. Din düşmanı, bir numaralı din düşmanı olan Çin komünistleri ve faşistleri değildir. Son olarak Allah'ın bize muzaffer edeceğinde hiç şüphemiz yoktur. Allahu Ekber. Az evvel bir genç delikanlı oğlumuz Çin'e hitaben Çince konuştu. Ben ona ilave olarak birkaç Çince olarak Çin hükümetine seslenmek istiyorum. 喂，你法西斯中国共产党，美国已经判定你们是流氓政权了。你们这些流氓政权根本就不可能占据整个世界的权力，你们是在白天做大梦。你们也不可能会收买土耳其，我们绝对不会允许你们办到这一事。我们会尽一切能力保卫土耳其，解放我们自己的国家。总有一天，真主会帮助我们，把你们打垮，让你们滚出我们的国家。你们会在21世纪完全会倒塌。你听着，中国共产党，你这个习近平，你这个共匪，你这个强盗、刽子手，你记住我的这个话，你们永远也不可能实现你们的白天做的大梦，不可能领取整个世界的权利，甚至连你们自己国家的权利你们都已经保不住了，你们的垮台非常的临近了。Now I want to thank the Hong Kong people for their protesting of the Communist China. They are supporting our independent struggle. I thank you very much, Hong Kong people. And I will you win the victory and the same to us. We also support you and all the people, organizations, governments against the Chinese Communist regime. One day we will be successful in this struggle against Chinese Communist regime. And one day we will all will be congratulating this success in front of the world. Thank you very much. بىز قارداشلار، چىن زالىملارنىڭ ئەڭ بۈيۈك ھىيلىسىنى بىلەن ھوڭكوڭدۇر. چۈنكى ئوراسىدا دېموكراتىك بار، ئورانىڭ خەلقى بۇ چىن زالىملارنا بويۇن ئەگمەكتىدىر. بىز دە ھوڭكوڭغا دەستەك بېرىيورۇز. ئىككىنچى دافادا ئىنشائاللا دارىسى دوغۇ تۈركىستاننىڭ باشىنا دىيورۇز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. مېنىڭ بۇ خىتاينىڭ بىزنىڭ ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاننى بېسىۋالغانلىقىغا قارشى بۈگۈن بۇ پائالىيەتتە بىر شېئىر ئوقۇماقچى. بۇ شېئىرنىڭ ئىسمى خىتايغا خىتاب. ئەي ئارسىز، پەس، قانخور، جاللات خىتايلار! بىز ساڭا مەڭگۈ قۇل بولمايمىز، ئاڭلا. سېنىڭكى بولمايدۇ سەن باسقان جايلار، بىز ئۇنى ھېچ قوبۇل قىلمايمىز، ئاڭلا. ئۇيغۇرنى ئاجىز دەپ ئۆلتۈرسەڭ، قىرساڭ، قوي كەبى تىپىرلاپ تۇرمايمىز، ئاڭلا. خەلقنى قۇل كەبى ئەزسەڭ، خارلىساڭ، بىز ئاڭا ھەرگىز كۆز يۇممايمىز، ئاڭلا. بولسىمۇ سانىڭ كۆپ، قوراللىرىڭ خىل، بىز سېنى ھەچ كۆزگە ئىلمايمىز، ئاڭلا. شېھىت بىز ئازادلىق ئۈچۈن ئۆلسەك بىل، بۇ يولدىن بىز ئەسلا يانمايمىز، ئاڭلا. كەتمىگىن ئاتومۇم بار دەپ كۆرەڭلەپ، بىز سېنى ھېچ كۆزگە ئىلمايمىز، ئاڭلا. چۈنكى بىز چىقىمىز جەڭگە ئاللاھ دەپ، شۇڭا بىز ھېچ مەغلۇپ بولمايمىز، ئاڭلا. نومۇستۇر سەنلەرگە قۇل بولۇپ ياشاش، ئۆلسەكمۇ ساڭا باش ئەگمەيمىز، ئاڭلا. غايىمىز ۋەتەننى دۈشمەندىن تازىلاش، بۇ يولدىن ھەرگىز ۋاز كەچمەيمىز، ئاڭلا. بىز شەھىد بولساق گەر ئەۋلادىمىز بار، بۇ كۈرەش ھېچ توختاپ قالمايدۇ، ئاڭلا. گەر ئاجىز كەلسەك بىز ئاللاھىمىز بار، ئۇ بىزنى ھېچ تاشلاپ قويمايدۇ، ئاڭلا. خەير خوش. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرى. بىز بۈگۈن خەلقىمىزگە ئۆزىنىڭ ئۆتكۈر پىكىرلىرى ۋە خىتاينى ياخشى چۈشەنگەنلىكى ئۈچۈن دۇنيادىكى ھەر خىل تىللاردا، مەيلى خەنزۇچە، مەيلى ئىنگلىزچە، مەيلى تۈركچە بولسۇن، خىتاينىڭ ئەپتى بەشىرىسىنى دۇنياغا تونۇتۇۋاتقان قەمەر چوڭ ئاپىمىز بىلەن زىيارەت ئېلىپ بارماقچى. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. خەلقىمىز ئالدىمىزدا خىتاينىڭ 1-ئۆكتەبىر كۈنى خىتايغا قارشى 70 يىللىق نامايىش ئۆتكۈزمەكچى، 70 يىللىق ئاسارەت قارىتا. ئۆزىڭىزنىڭ مۇشۇ مۇناسىۋەت بىلەن بىر كۆڭۈل سۆزىنى دەپ بەرگەن بولسىڭىز. ھەر نەقەدەر خىتاي 70 يىللىق دۆلەت قۇرغان بايرىمىنى قۇتلاۋاتقان بولسىمۇ، بىز ئۈچۈن 70 يىللىق ئىشغال كۈنىنى قۇتلاۋاتىدۇ دېمەك مەنىسى كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ كۈننىمۇ قانلىق بىر تارىخ دەپ خاتىرىلاشقا مەجبۇر بولۇۋاتىمىز. بۈگۈن بۇ يەردە توپلانغىنىمىزنىڭ سەۋەبىمۇ خىتاينىڭكى مۇشۇ ئىشغالىنى پروتېستو قىلىش ئۈچۈن بۇ يەرگە جەم بولدۇق. ئەمدى بۇ 1-ئۆكتەبىر كۈنى بولسا خىتاينىڭ پۈتۈن مۇشۇ جۇڭگو ئۆلكىلىرىدە بۇ بايرىمىنى قۇتلايدۇ. ئۇ كۈن بىزنىڭ ئۈچۈنمۇ ناھايىتى ئېچىنىشلىق بىر كۈن بولىدۇ. ئەلۋەتتە، تېخىمۇ كەڭ كۆلەملىك بىر نامايىش بىلەن بۇ ھەرىكىتىنى بىز پروتېستو قىلىمىز. ئىنشائاللا راھمان. بىز ئاۋازىمىزنى پۈتۈن دۇنياغا ئاڭلىتىشىمىز كېرەك. خىتاينىڭ پۈتۈن ھىيلىكارلىقلىرىنى، ئىشغالچى ئاچ كۆزلۈكىنى، يالغانچىلىقىنى دۇنياغا داۋاملىق زېرىكمەي، تېرىكمەي ئاڭلىتىپ، خىتاينى دۇنياغا تونۇتۇشىمىز كېرەك. ھازىرغىچە بىر دەرىجە تونۇتۇشقا مۇۋەپپەق بولدۇق. تېخىمۇ جىق تونۇتۇپ، پۈتۈن دۇنيانىڭ خىتايغا قارشى نەپرەت ھېسسى بولغانغىچە زېرىكمەي تۇرۇپ، بىز مۇشۇ مۇجادىلىمىزنى سۈردۈرۈشىمىز كېرەك. ئاللا تائالانىڭكى ياردىمىمۇ ئۇ ۋاقىتتا بىزگە ئېرىشىدۇ. ئەمما ئەڭ مۇھىم بولغان، ئۆزىمىزنىڭ داۋالىرىمىزغا ئۆزىمىز ئىگە بولۇپ، بىرلىك ۋە دىللىك، كۈچ-قۇۋۋەتنى بىرلەشتۈرۈپ، بىز مۇجادىلە قىلىشىمىز ئەلزەمدۇر، دەپ ئويلايمەن.